اللہ اکبر۔ جس ویلے دین دی تکمیل تھئی، سارے اصحاب جناب مبارکاں ݙتیاں۔ مبارک ہووے بھائی، مبارک ہووے بھائی، تہاکوں مبارک ہووے، تسی مینوں آکھو مبارک ہووے۔ ہر صحابی مبارک پئے ݙیندن کہ دین ساݙا مکمل، ہر کوئی مبارکاں ݙیندے، خوشیاں پیا منیندے۔ ہر اصحابی جناب خوشی مناوݨ دے بعد جس ویلے جناب خوش تھئے، ہک اصحابی ہے جیندا ناں صدیق اکبر ہے، سفید ریش جناب، ایویں چپ کر کے جو اٹھے، اکھیں چوں نیر وہیندا وہیندا اپݨے حجرے چ ونڄ کے قیام فرمایا، سربسجود ہو کے اکھیں چوں نیر وہا کے روندے، لیکن شم شم نیر وڳدے پئن۔ رووݨ نال وپار ہے، جو روندا کہیں دے نال نہیں، اتنا روندے جیندے ہتھ تے انداز کوئی نہیں۔ سرکار پاک نے جݙاں صدیق اکبر دی تلاش فرمائی، صدیق کیڑے ڳئے؟ ہر کہیں آکھیا قبلہ گھر ٹر ڳئے۔ آپ فرمیندن پتہ کرو صدیق کیڑے پاسے ڳیا، او حاضری کیوں نہیں ݙیندا؟ اصحاباں نے دک الباب کیتا، ونڄ کے جݙاں دک الباب کیتے، اندروں رووݨ دی آواز آئی ہے۔ صدیق اکبر روندا پئے۔ ساریاں نے آکھیا کہ صدیق اکبر۔ سرکار پاک فرمیندن ذرا آ تاں سہی، حاضری ݙے۔ اے صدیق اکبر اٹھیا، اکھیں تے ورم ہے، سوزش ہے، اکھیں کوں پونجھیندے ہوئے میرے پاک نبی دی خدمت دے اندر آئے۔ آ کے جس ویلے ݙو زانو ہو کے ٻیٹھن، سرکار فرمیندن صدیق اکبر، اڄ خوشیاں دے دن ہن، ہر کوئی خوشیاں پیا منیندے، دین تکمیل کوں پہنچے، سارے مبارکاں پئے ݙیندن، ہر کوئی مبارکاں گھلیندا پئے، خوشیاں پیا منیندے، لیکن اے ݙسا تیکوں رووݨ دا سبب کیا بݨ ڳئے؟ توں روندا کیوں پئے، خوشی کیوں نہیں منائی؟ اللہ اللہ۔ سبحان اللہ۔ صدیق اکبر دی دھار نکل، سرکار دے قدماں تے ڈھٹھے۔ آہدے سوہݨا، میں تہاکوں کیڑھی ڳالھ سݨاواں؟ واقعی دین مکمل، ایں توں وݙی خوشی کوئی نہیں، لیکن ایں آیت چوں ہک میکوں اشارہ تھی ڳئے۔ اللہ اللہ، اللہ اللہ۔ سوہݨا ݙسو تاں سہی کیا اشارہ؟ میں کیا ݙساں؟ سرکار فرمیندن صدیق اکبر، ذرا کھلے دل نال ݙسا، تاں کیا اشارہ سمجھے؟ صدیق اکبر آہدے، الیوم دے سخت اشارے، ہے عربی ڈھولا تیار۔ الیوم دے سخت اشارے، الیوم دے سخت اشارے، ہے عربی ڈھولا تیار۔ الیوم دے سخت اشارے۔ صدیق آہدے سوہݨا، جݙاں آیت الیوم دی اتری، ایندے توں اشارہ معلوم تھی ڳئے، تساں دنیا کوں چھوڑݨ والے ہو، ساکوں کلھا کریندے پئے ہو، دین جو مکمل تھی ڳئے۔ میکوں آیت چوں خوشبو آئی ہے، تساں ساݙے کولوں پردہ فرما ویسو۔ الیوم دے سخت اشارے، ہے عربی ڈھول تیار۔ الیوم دے سخت اشارے، الیوم دے سخت اشارے، ہے عربی ڈھول تیار۔ الیوم دے سخت اشارے۔ آپ فرمیندن بلال آ، صدیق اکبر ذرا نہیں سمجھا، اے محمد دی نبوت کوں سمجھی ٻیٹھے، میرے اشارے کوں ہی روشنی کیتے۔ واقعی ایہا ڳالھ سچی ہے، دل دی بجھارت کوں ٻجھی ٻیٹھے۔ بلال توں اٹھی ہݨ، ونڄ ٹر بلال آ ݙے آ ہوکا، ونڄ بلال توں ݙے آ ہوکا، کیتی تیاری ٻیٹھے کلہوکا۔ ونڄ بلال آ ݙے آ توں ہوکا، کیتی تیاری ٻیٹھے کلہوکا۔ پچھے کوئی نہ سمجھے دھوکا، چاہے گھنݨا ہووے کجھ اڄ آ اڳاڑ۔ الیوم دے سخت اشارے، ہے عربی ڈھول تیار۔ بلال بازار اچ کھڑ کے ونڄ، ہوکا ݙے، بازار اچ ونڄ کھڑ کے آکھ، میرا پیارا نبی تیاری پیا فرمیندے، جہان فانی کوں چھوڑݨ والا ہے۔ اگر کہیں قرضہ گھنݨا ہووے، اگر کسے نے کوئی بدلہ گھنݨا ہووے، اڄ میری دربار اچ آ ونڄے، آ کے اپݨا لاہݨا ہی اڳاڑ گھنے، پچھے کوئی تہمتاں نہ ودا لاوے۔ میں نبی دا کہیں دا حق کھاوݨ نہیں آیا، میں تاں اڄڑیاں کوں وساوݨ آیا۔ ساری کائنات کوں خدا دی قسم ہے بݨایا خدا ہے، وسایا ساݙے مصطفیٰ ہے۔ بڑا جوان ہے، بݨاوݨ والا خدا ہووے، پر وساوݨ والا۔ ڳالھ دے وچ کئی وچار ہن، الیم دے سخت اشار ہن، تھئے عربی ڈھول تیار۔ بھائی ٹرنے سارے نے، میرا پیارا نبی جہان کوں چھوڑݨ لڳے۔ سرکار فرمیندن، بلال، سارے صحابہ کوں کٹھا کر، میں اڄ آخری تقریر کر گھناں، متاں ول موقع نہ ملے۔ سارے اصحاب جو کٹھے تھئے، میرے پیارے نبی نے آخری خطبہ جو ݙتا، آپ فرمیندن، لوگو، تہاݙے رلے میں زندگی گزاری ہے، اگر کہیں اعتراض کرݨا ہووے، کہیں یتیم دا حق کھادا ہووے، کوئی دا قرضہ ݙیوݨا ہووے، بھائی جݙاں آمنہ دا لال اے وصیت کھڑا کریندے، ساݙا وی حق بݨدے مرݨ توں پہلے اساں مک ونڄوں، متاں کوئی قبر کوں پٹے کھڑا، زندگی او بݨا، تیرے بعد کوئی بد دعا نہ ݙیوے۔ اے سبق ݙیندا آمنہ دا لال پئے۔ خدا دی قسم، اے سبق سݨ کے اسلام والیاں دا یقین تھیندے، مرݨ توں پہلے کھائیں مک، ول مکݨا اوکھا۔ اوکھا کہ نہیں سہی؟ سرکار فرمایا، بلال، سارے کوں سݙ آ۔ سارے آئے، خطبہ پڑھیندا پئے، سرکار تقریر فرمیندے کھڑن، اصحابہ تے سناٹا چھا ڳئے۔ خدا دی قسم، پیارے نبی نے مہینہ صفر دا جیڑھا گزرے، سارا صفر مہینہ دا بیمار جو رہے۔ علماء موجود ٻیٹھن، اے مہینہ ماہ صفر دا، ساݙا پیارا نبی سارا مہینہ بیمار۔ دن بدن بیماری ودھدی رہی، ودھدی رہی، ودھدی رہی۔ اللہ اکبر۔ سرکار پاک نے بیماری دے عالم وچ اعلان فرمایا، کوئی جرات نہیں کریندا، کوئی نہیں اٹھیندا۔ کون آکھے پاک نبی دے سامݨے؟ اڄ تاں نمبردار دے سامݨے کوئی نہیں ٻول سڳدا، چوکیدار دے اڳوں کون ٻولے؟ اللہ دا ایم پی اے دے اڳوں کون ٻولے؟ اے وزارت عمارت دے اڳوں کون ٻولے؟ ہر کوئی جرات نہیں کریندا۔ میاں تیرا تے میرا ٹر ونڄݨا کجھ ہور ہے، دنیا توں آمنہ دے لال دا پردہ پاوݨا کجھ ہور ہے، لیکن موت موت وچ فرق ہے۔ نبیاں دی موت نہیں ہوندی، انہاں دا وصال ہوندے۔ او ساݙے وصال ہے، لیکن ہݨ وی ساݙے نال۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ سبحان اللہ۔ اللہ اللہ۔ خدا دی قسم، بلال جناب اعلان کیتا، سارے صحابی موجود، کوئی جرات نہیں کریندا۔ ہک صحابی اٹھی کھڑے جیندا ناں عکاشہ بن محصن ہے، ہتھ ٻنھ کے عرض کریندے، یا رسول اللہ، تساں حکم بار بار فرمائے، اگر ول ول اصرار نہ کریندے، میں اتنی جرات نہ کریندا۔ جیکر تیرا آکھیا نہ مناں، ول میں وی خارجی تے میں کافر نہ تھی ونڄاں۔ جناب دے فرمان کوں میں سوچ کے اٹھیاں، میرا ہک سوال ہے، جیکر تساں سݨو چا۔ فرمیندن ݙس۔ بہانہ بݨایس، آکھس وقت اخیر ہے سرکار دا، پردہ جو فرما ویسن، بہانہ بݨا کے رحمت کوں ڳولݨ واسطے جناب اٹھی کھڑے، آکھے قبلہ، فلانی جنگ دے جو میں ڳیا ہم تہاݙے نال، تساں ݙاچی دے سوار ہاوے، میں ݙاچی اپݨی دے سوار ہم، میری ݙاچی تہاݙے نال ونڄ لڳی، تساں تازیانہ اپݨی ݙاچی کوں مارے، میݙے کنڈ چا لڳے، اے پتہ نہیں ڄاݨ کے مارے وے یا بھلیکے نال آئے، او بدلہ ݙیوو چا تاں گھنݨ واسطے تیار ہاں۔ جݙاں عکاشہ بن محصن ٻولے، اصحابی تڑپ ڳن، بے ہوش تھی ڳن، کیݙی جرات کیتی اس نبی دے سامݨے، بدلہ گھنݨ واسطے تیار تھئے۔ خدا دی قسم، سرکار فرمین، اصحابیو چپ کرو۔ صدیق کمبدا کمبدا اٹھی کھڑے، آہدے عکاشہ واسطہ ای خدا دا، ساݙے سامݨے سرکار دا بدلہ نہ گھن، اساں اجڑ ویسوں، مر ویسوں۔ آپ فرمین، بلال آ، اٹھی کھڑ، او تازیانہ میرا چابک میری بیٹی فاطمہ دے گھر رہی، ونڄ کے گھن آ۔ اڄ آخری وقت تے میں بدلہ ݙے کے ونڄاں۔ اللہ اللہ، بلال اٹھیا، روندا ویندے، سر تے ٻانہہ رکھ کے ویندا، دھاڑاں مار کے روندے۔ بی بی پاک دے دروازے تے ڳیا، دق الباب کیتوس۔ سرکار فرمینن کون؟ آہدے سوہݨا تیرا غلام کالا بلال آیا کھڑے۔ ݙس کیویں آئیں؟ بی بی چابک سرکار دا ݙیو چا، تہاݙے گھر جو ٹنگیا کھڑے، او تازیانہ میکوں ݙیو چا، میں تہاݙے کول گھنݨ آیاں۔ سائیں فرمینن بلال آ، جنگ دی تیاری۔ تیری تے میرے ابے دی کوئی نہیں، او تاں بیمار ہن تے علیل ہے، لیکن کیڑھا سفر اختیار پئے فرمیندے ہن، کیڑھے پاسے ویندن؟ بی بی بیان کریندی، میکوں طاقت کوئی نہیں، اڄ تیرا ابا جنگ تے نہیں پیا ویندا، سرکار سفر نہیں پئے کریندے۔ جیکر میں بیان تے کراں، توں بیٹی ہیں، برداشت کائنا کریسیں۔ اڄ تیرا ابا چابک پیا منگیندے، ایہو چابک میں گھدی وینا۔ ہک اصحابی جرات کر کے سرکار توں بدلہ گھنݨ واسطے تیار ہے۔ تیکوں خبر ݙتی ونڄاں، سئیں فرمیندن، بلال، او کون ساݙا غلام ہے؟ نمک نہیں ساݙی کھاوے، ابے ساݙے توں بدلہ گھنے۔ ونڄ اوکوں آکھ چا، فاطمہ پاک برداشت نہیں کر سڳدی۔ اے ماں تے باپ دا اور بیٹی دے باپ دا وݙا تعلق ہے۔ ول بیٹیاں بیٹیاں نے فرق ہے۔ ہک دنیا دار بیٹی ہے، ہک جنت دی سردار بیٹی ہے۔ فاطمہ دی چادر توں قربان جاواں۔ بی بی سئیں فرمائن، بلال آ، چابک تاں ݙینی آں، لیکن ونڄ کے نصیحت کر۔ فاطمہ آہدی ہے، میرے ابے دی طبیعت نحیف ہے، جناب دا وجود نورانی ہے، او تاں برداشت کر نہیں سڳدے۔ اوکوں آکھو واسطہ خدا دا، میرے ابے توں بدلہ نہ گھن۔ حسن حسین اٹھایا، بیٹا دوڑ ونڄو، اڄ نانا تہاݙا بدلہ پیا ݙیندے۔ ایہو چابک تساں اپݨی جان تے جھلو، نانے دے وجود تے نہ لڳے۔ حسن حسین دوڑے، ونڄ کے جناب محفل اچ آئے۔ چاچا عکاشہ بن محصن آ، اڄ بدلہ اساں ݙینے آئے۔ ساݙا بدن تے ساݙے ابے دا بدن ہک ہے۔ لحمک لحمی وعظمک عظمی ودمک دمی۔ ساݙا خون تے نانے دا خون ہک ہے۔ اوندا خون ساݙا خون ہک، اوندا گوشت ساݙا گوشت ہک ہے۔ اوندا بدلہ حسین دا بدلہ ہک ہے۔ اڄ اکھیں نال ݙیکھ کے برداشت نہیں سے کریندے۔ اے ساݙا وجود حاضر ہے، ابے دا بدلہ ݙیوݨ واسطے تیار ہے۔ آپ فرمیندن، بیٹا ٻہہ ونڄو، قبر دا بڑا خوف ہے۔ اڄ نبی میں جیکر انصاف نہ کراں، ٻیا کون کریسی؟ اے عکاشہ اڳاں نیڑے لڳ۔ عکاشہ روندا ہی آندے، سرکار دے کول آئے۔ فرمیندن، بلال تازیانہ پھدا ݙے، ایکوں چابک پھدا ݙے۔ بلال نے جݙاں چابک ݙتے، جناب قیامت دا نمونہ برپا تھئے۔ عرض کردے، قبلہ، تساں فرمایا تے ضرور ہے، آہدن اتھوں کول آ، جے تیکوں لڳا یار اتنا مار گھن، یا معاف تے کرے تے تیݙی مرضی۔ آہدے سوہݨا اڄ بدلہ جو فرمائے وے، بدلہ ضرور گھنساں۔ ول آہدے قبلہ ہک ٻئی اپیل ہے، جݙاں میݙی جان تے لڳا ہا، میݙے ڳل تاں چولا کائنا ہا، تساں چولا پائی ٻیٹھے وے، ول بدلہ کیویں ݙیندے وے؟ سرکار پاک نے اعلیٰ نورانی چولا جناب وجود تے لاہوݨ لڳے، انہاں دی چیخ نکل ڳئی ہے، دھاڑ دھاڑ دی آواز آئی ہے، بے نیاز آ، اے آمنہ دے لال دے وجود تے اے چابک لڳے، اساں برداشت نہیں سے کر سڳدے۔ آواز آئی، خاموش تھی ونڄو، میں رب علیم بذات الصدور ہاں، لیکن جیندے وجود تے پیا دے اوہی میݙا نور ہے۔ آوݨ دی لوڑ نہیں، ذرا صبر چا کرو۔ جݙاں کول آئے، سرکار نے موڈھے توں کرتا جو لہایا، پر مہر نبوت نے نور جو ݙکھایا۔ بلال تڑپ کے ݙٹھے، پہلے قدماں کوں بوسہ ݙیندے، ول تڑپ کے مہر نبوت کوں بوسہ پیا ݙیندے۔ چمدا پیا تے یا رسول اللہ، کوئی بدلہ نام گھننا۔ میں کہ ان میݙا نبی منیسی کائنا۔ اڄ بہانہ بݨاواں چا، وقت اخیر ہے، میݙے منہ دے وچوں چمݨ دی تقریر ہووے۔ سوہݨا میں تاں بوسہ ݙیوݨ دا بہانہ بݨائے۔ سوہݨا میں کوئی بدلے ودا گھندا، میں تاں اپݨی بخشش دا سامان سوچم۔ اے لوک آہدن سرکار دے ناں کوں نہ چمو، ناں نبی دا چمݨ وی آکھو، اے وی وسیلہ ہے، اے وی گناہ دا کفارہ ہے۔ اساں بڑے خوش نصیب ہیں، اے نبی دا ناں چمݨا تیݙی مقدر اچ آئے۔ کوئی گھوڑے کوں چمے، کوئی اپݨے پتر کوں چمے، سنیا توں نبی دے ناں کوں کھڑا چمے۔ تیکوں وݙی مبارک ہے، بوسہ ݙتس۔ جݙاں جناب بوسہ ݙیندے چمدے، سرکار پکڑ کے سینے نال لائے۔ آپ فرمیندن، صحابیو، جنتاں دا سردار جیں ݙیکھݨا ہووے، عکاشہ بن محصن ہے، ایندی زیارت فرما گھنو۔ خدا دی قسم، آپ لجپالی فرمائی، پھر اجازت ݙتی۔ معلوم تھیا، آمنہ دے لال کوں اڳلے جہان دا خبر کیا کو سبحان اللہ۔ معلوم تھیا کہ اے جہان چھوڑ کے چھوڑ۔